Para mara que ko iskulu na nu kana pege kana nu iskulu na kana ha stasa da Pakistan rotta so iskulu na nu ha stasa da Pakistan de si is lui no karar ta so pade zan pege si se pege ne چ کم اے سی راضی کم ڈی سی راضی کم ڈی ای جی راضی غی امتحان ور کئی د سی سس لوی پرچو کی تاسو د پاکستان دا لوی خلکو د معلومات و نزان خبر کے لوی خلق شزان تا ډیر لوی خلق کوئی ډیر لوی خلق اغا سوال پکی کی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے متعلق نوٹ لکھ نہیں ہوتا بچنگڑے زوی پکی وئی یہ رسول محمد صلی اللہ علیہ وسلم ہم نے وہی کرا مالا سخت غصہ راش محمد مکہ میں پیدا ہوئے دسویں تک تعلیم مکہ کے مقامی اسکول میں حاصل کی تاسو پہ گئے دلسم پوری تعلیم پخپل کلی کے اوکو پھر اعلیٰ تعلیم کے لیے آکسفورڈ یونیورسٹی گئے بیا دا اعلیٰ تعلیم دا فار آکسفورڈ یونیورسٹی تلار یستا و سو گیا مدتا تا دا اندو بچی ہے دا اندو بچی ہے دیکھا دا اندو بچی ہے تزکی ہے دا اندو بچی ہے چیتا تا دا اللہ دا پیغمبر صلی اللہ علیہ وسلم خاکا پا دماغو کی دا پرتارا چی دا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پا مکہ کی لسم تعلیم حاصل کرے ہو خانا دی دا پلار دا میردین جو ماشا دا خنزیر طلاق بچی ہے تا تا دا خپل پیغمبر دون پتم نے لگی چی دا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اسکول نو ہے تا تر خپل پیغمبر په ذهن کې دا چې دا ځکه تعلیم یافته راغلی چې دا آکسفورډ کې تعلیم کړی دی دا ستا عقل اخلي دا ولې دا وجه څه ده تاسو ته پته ده دا وجه څه ده په وجه ځان پیکې دا وجه دا ده چې تاسو خوښي دا ستاسو د های کلاس خلق دی ته زه برګر فیملیز وایم های کلاس خلق چې دا ما ستا سره په ناستو باندې وته ځان بدې ښکاري خدای کو ښکاري وته تاسو نه یې خبر دای چی سن والا کنوینٹ والا اغوی چی سکول تا وردن نشین اغوی پا کلیمه و پا دین و پا ایمان بانده کار نوی خو بس چی غط ڈگری والی دا یو غط کالج نو بیا سیده لارشی چر تا انگلینڈ تا یا امریکی تا لارشی غیر دین نسا خبر دی چی اگر دین نا خبر ندی دا آقا نا خبر ندی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا خبر ندی دا امہات المومنین نا خبر ننی دا کلمی نا ننی خبر دا دن نا ننی خبر نا پا پرچک خام خاتا تا دا لیکی اپنی لیکی با یاد ساتھ ایک ورے علمو زمونگ لیکلی ریش که چر تا یو چا تا دا پتنو چی زمان پیغمبر پا مکہ کی پیدا شویده او پا مدینہ منورہ کی وفات شویده دا پلار نمی داره و دا مور نمی داره علیمانوی دا سڑے کافر را غلی تا تر خپل پیغمبر پتنو لگی تا تر شکسپیر پتنو لگی تا تا دا انسٹائن پتہ لگی تا تا دا نیوٹن پتہ لگی اور تا تا دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ نہ لگی تزان تا مسلمان ہوئے تزان تا مومن ہوئے تب دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا شفاعت حق دار دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا شفاعت تم کے شفاعت مسلمان تا ملاوے گی کٹاس ملحد و زندق تا نہ ملاوے گی زندق اگے تا ویل کی گی چی پا دن نہ پی گی یا ازان نا جان کڑی وی زمونگا حضور صلی اللہ علیہ وسلم آکسفورڈ تنو تلے دا آکسفورڈ علوم دا دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا خپو مبارک و دا تلو مبارک دا لاد نپرات راغلی دا کیمبرج و دا فلاڈل پیا علوم دا دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان خودی روی دا محمد رسول اللہ علیہ وسلم دا غلامان و دا خپو دا لاد راغلی تا سو خبر راغلی غلامان غلامان منگا حق علوم مانی سو کچھ اگا علم ور کی انسان تھا دا ریاضی و دا جیومیٹری خو انسان دا انسانیت نا اوباسی اگا دا اخلاق نا اوباسی دا تربیت نا اوباسی منگا پتا سی علوم سو کو منگا حق علوم تا محتاجی چھو منگا انسانیت تو خی انسانیت دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا علوم کے